نڪر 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 نڪر. ابا مان آهي مان آهي مان آهي. ٿڪ تي ڪتي جا پڇ. تڪڙ ڪر مان کي به آيو آ باٿ روم. ٽيون ڏينهن قبضي آ ابا. قبضيات پوء مان ڇا ڪيائين. تڪڙ ڪر يار تڪڙ ڪر. ابا. بري بري ڪتي جا پڇ. ڇا نڪري ڇورا ڪنهن کي آ ڇا ٿي. قبضي ٿي ڇا؟ ابا ٽيون ڏينهن قبضي آ اصل ڪاڪوس ئي نٿو اچي. چنڊي اولاد ۾ ڦاٿل ويهه مان گوري وتي چان قبضي واري. ادا وارو ڪر جلدي ڪر قبضي کولڻ واري گوري ته ڏي. گهڻيون سائين؟ هڪڙي هڪڙي سائين. هي وٺو 10 رپيا مهرباني. هي وٺ گوري. ايڏو گلاس ۾ پاڻي ته ڀري ڏي نه. اهو مدني جي ڍوڪ مان جيڪو آهي نه گوري وٺي ڇڏ وري پاڻي ڀري ڏي تڪڙ ڪر. نه ابا نه فرق نه پيو. وٺ رب قبضي جي گوري آ ني ڊاڪٽر چيو وي آء پي گوري اٿس کائڻ کان پوء خلاصو ٿي ويندو. ابا اهڙيون مان 20 گوريون کاڌيون آهن ته ئي فرق نه ٿو پئي مسئلو ٻيو آ. 20 گوريون کاڌيون ٿي معنيٰ اڃا فرق نه پيو ٿي. نه نه. ڪهڙو مسئلو ٿي؟ ٽيون ڏينهن سگريٽ نه پيتو آ تڏهن نه ٿو اچي ڪاڪوس. سگريٽ؟ ٿڪ ٿي ڪتي جا پڇ ڪيڏو جهليندو مانء سگريٽ نه پيئو نه پيئو جاني نقصان مالي نقصان هاڻي ويٺو آن زور لائيندو هاڻ تڪڙ ڪر ڇڏيس پهريون مان ڪري وٺان پوء تون ڪجانء. مان اصل جهلجي ئي نه ٿو ابا. بيهه بيهه مان ڏسان ڪا ٿو وٺي اچان سگريٽ ڇورو مري ٿو چنڊي اولاد آ ڪوئي ڪاڏي وڃان يار. استاد وارو ڪر هڪڙو سگريٽ ته ڏيجانء. تڪڙ ڪر تڪڙ ڪر تڪڙ ڪر. هڪ ماچس به ڏي. هي وٺ 5 روپيا. ڇو ڇو؟ 5 وارو دور کائي وئين 20 روپين جو سگريٽ 5 جو ماچيس 25 روپيا. 25؟ حق تي مار ڇوري کي قبضي ٿي وئي آ نه ايڏا سگريٽ مهانگا ٿي ويا آهن. ڇوري ماري ڇڏيو صفا ڇوري جي ته قبضي نه ٿي رڪجي. چنڊو ڪجا جو. هي وٺ سگريٽ هي. هي ماچس وٺ. چنڊ جي پريشاني ۾ اسان جو ئي ڪاڪوس چڙهي ويو آ. ڏي خبر نڪتو. ڏي خبر. هڪڙو منٽ ابا. هاء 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 هاء. پيٽ ئي ٺري پيو ابا. ها. صفا اصل هلڪو ٿي ويو مانء صفا. ها. ها. اهو توهان معنيٰ سگريٽ نه پيئو توهان کي باٿ روم نه ايندو. اصل ائين ٺپ نه اچي. ٽيون ڏينهن ٿي معنيٰ باٿ روم نه پيو اچي قبضي. ٽيون ڏينهن سگريٽ ئي نه پيتو آ ته ڪڏهن باٿ روم ايندو. پوء ته يار اهو حڪمرانن کي مانجي گذارش آ ته سگريٽ سستا ڪرين نه ته اهي ماڻهو باٿ روم ڪيئن ڪندا. سگريٽ ڏس ڪيڏا مهانگا ڪيا اٿئو ڄڻ پاڪستان جو قرضو اسان موالي لاهينداسي. موالي لاهينداسي پوء توهان ڇو پيندا آهيو سگريٽ ان ٽيم جهلي ڏومائي نه پي مهانگا ڪيا اٿن ڄڻ بس تو جي ڪري مهانگا ڪيا اٿن هر ڪو پيئي ٿو نه. اڙي يار عادت جو آ ڪاڏي وڃون. ڪاڏي وڃون ڏي خبر اهو ڀلا گهڻا ٽيم جيڪو آ توکي ڪاڪوس ايندو آ. ڏينهن ۾ ٻه چڪر، هڪ صبح هڪ شام. هڪ صبح هڪ شام نه، ٻئي پر سگريٽ ئي ٻه وٺ. هڪ صبح جو پي باٿ روم ڪري آ، ٻيو شام جو پي باٿ روم ڪري آ، سگريٽ مهانگا ٿي ويا آهن. ٻه ڇو؟ ٻه نالاڻي، ٽي اولاد.